پاڪستان مسلم ليگ نون جي اڳواڻن چيو آهي ته اڳوڻي وزيراعظم ميان محمد نواز شريف جي وني بيگم ڪلثوم نواز هڪ ماء سان گڏ هڪ عظيم عورت پڻ آهي. ڪارساز ويجهو مسلم ليگ نون پاران بيگم ڪلثوم نواز جي وڏي ڄمار ۽ صحتيابي لاء قرآن خواني ڪري دعا گهري وئي. دعا گهرڻ واري تقريب ۾ نواز ليگ سنڌ جي نائب صدر انور مسعود، راڻا احسان، پروين بشير سان گڏ اڳواڻن ۽ ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي اڳواڻن چيو ته. الله تعالي اس کو جلدي صحتيابي عطا فرمائي اور وو مين سمجهتا هون ڪي اس آئي پاڪستان مين اور انشاء الله دوباره پاڪستان مين مسلم ليگ نون 2018 مين مين سمجهتا هون ڪي قائد ميان محمد نواز شريف دوباره وزير اعظم هونگي. بيگم ڪلثوم نواز ڪي جو صحت يابي ڪي ليي دعائي جو هي وو يهان اجتماعي دعا ڪرائي تو اس ڪا مقصد يهي هي ڪي الله پاڪ ان ڪو صحت the اور وو جلد از جلد پاڪستان واپس آئين ڪيونڪه وو ماشاء الله اب چونڪه ايم اين اي ڀي بن چڪي هين اور پارليامينٽ مين ڀي ان ڪا ڪردار جو هي صحت يابي ڪي بعد وو هي وو انتظار ڪر رها هي پاڪستان. هر جگه مين بيگم ڪلثوم ڪي ليي هاٿ اٺ رهي هين دعائين ڪر رهي هين مسجدون مين دعائين هو رهي هين اور انشاء الله وو صحت ياب هونگي اپني ملڪ مين آئين گي. سياسي اختلاف پنهنجي جاء تي پر انسانيت جي بنياد تي صحتيابيء لاء دعا گهرڻ اسان سڀني جي مٿان فرض ٿئي ٿو. پاڪستان مسلم ليگ نون پاران اڳوڻي وزيراعظم ميان محمد نواز شريف جي وني ڪلثوم نواز جي صحتيابيء لاء دعا پڻ گهري وئي. ڪئميرامين ڪليم کوکر سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.